ሰላም ኩራትን ፍትዋትን ናይ ሜሌካ ዩቲዩብ ቻናል ከመይ ቀኒኹም ድሓንደቀኒኹም ኣነ ሰላም እግዚአብሔር ተመስገን ይኹን እስኹምን በብዘለኹም ሰላምን ቅሳነትን ረሃዋን ክትሉለይ በዓል ሙሉእ ተስፋየ እዚ ሜሌካ ዩቲዩብ ቻናል እዩ ሎማ አንተ ንርከወሉ ድማ ከምቲ ቅድም ኢሉ ዝራእኹም ከተማ ውቅሮ ክልተ ውላዕሉ ኢና ንርከብ ማለት እዩ ኣፍታ ውቅብትን ጽብቕትን ዝኾነት ከተማ ውቅሮ ኮይና ኦስካር ፈርኒቸር ከፊቱ ከም ዘሎ ክነፍልጠኩም ንፈቱ ማለት እዩ ክብራትን ፍትዋትን ናይ ሜሌካ ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ በጣዕሚ ከም ትሕጎሱ በዓል ሙሉእ ተስፋየ ኦስካር ፈርኒቸር ኣብ ከተማ ውቅሮ ስሩሕ ጀሚረሎ ብዕሊ ማለት እዩ ካብ ጅምር ንውሕ ኢሉ እዩ ግን ሜሌካ ዩቲዩብ ቻናል ኣይከድናን ነርና ሕጂ ግን ከድና ኣለና ስለዚ ዋጋታቱ ኩሉ ነገር ኣብ ኦስካር ፈርኒቸር ዘሎ ብሙሉኡ ክነሪአኩም ኢና ማለት እዩ ኩራትን ፍትዋትን ናይ ሜሌካ ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ከምቲ ትሪእዎ ዘለኹም እዚ ቦታ እዚ ኣብ ውቅሮ ክልተ ውላዕሎ እዩ ማለት እዩ ኦስካር ፈርኒቸር ብፅሬቱ ኾነ بكل نجارو نتأمامنلو بسروح نتأمامنلو أوسكار فرنيتشر أوسكار فرنيتشر كساب حجي بأوسكار فرنيتشر زحفر سب يلن بالتعمي صريتهم كواليتي قدام أيو مالتي أوسكار فرنيتشر أبتقرأينا كابدركو صفاتات أوسكار فرنيتشر عندنا قدام أيو مالتي إننا كوراتن فتواتن كمتي ناتكم دليتن فقر المسارات ከተማ ውቅሮ ስራሕ ከፊተሎ ማለት እዩ ኦስካር ፈርኒቸር ከም ትሪእዎ ዘለኹም ዝተፈላለዩ ሶፋታት ዝተፈላለዩ ኤል ሼፕ ምስ መደቀሲኦም መደቀስ ዘይብሎም ዝተፈላለዩ ኤል ሼፕ ኣቅሪቡልና ይርከብ ንመን ንተቐመጥቲ ውቅሮ ክልተ ውላዕሎ ማለት እዩ ኦስካር ፈርኒቸር ቀዳማይ መርጫኹም ይኹን ስለዚ ካብ ኦስካር ፈርኒቸር ዝኾነ ይኹን ኣቕሓ እንድሕር ገዚእኹም ናብ ዝኾነ ይኹን ቦታ ብነፃ ትራንስፖርት እዩ ዝወስድ ማለት እዩ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ናይ 6 ዓመት ዋስትና ኣለዎ ወሓሰሎ ናይ 6 ዓመት ወሓሰሎ ኣብ 6 ዓመት ውሽጢ ዝኾነ ዓይነት ችግር እንተጋጢሙኩም ንኦስካር ፈርኒቸር መጺኹም እዛ ንብረት እዚኣ ከምዚኣ ኮይና ኢልኩም ክትነግሩ ትኽእሉ ኢኹም መጺኦም ከስተኻኽሉልኩም ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ኦስካር ፈርኒቸር ቀዳማይ ምርጫኦም ይኹን እዚ ሜሌካ ዩቲዩብ ቻናል ስለዚህ حساب رئيتكم من كمي تسمعكم كمي كدسيلكم اسكي او كومنت خلخاتكم دق وقرو زخونكم مالتيو اسكي او كومنت ناتكم بطعم دسيلنا زبل كسمع دلي مالتيو كناي كلخاتكم ناي ناتي يوتيوب channel تخاتلت بملاكم زخونكم دليتم بهاغن نيركم او وقرو خيدا خسارحلكم مالتيو ስለዚህ او وقرو جرام زخونه سريحنا لنا مالتيو اوسكار فرنيتشر مصيوم الله مالتيو ስለዚህ አውሮ አበይርከው ትብሉ ሰባት ታሊኹም ድማኒ ፍሳ ሆቴል ፊትኒፊት ማለትዩ አፍታ ዓብይ ህንጻ ፍሳ ሆቴል ፊትኒፊት ኦስካር ፈርኒቸር አለው ስለዚህ ኦስካር ፈርኒቸር ፍሳ ሆቴል ፊትኒፊት ይርከው ማለትዩ ኩራትን ፍትዋትን እዚ ሜሌካ ዩቲዩብ ቻናል እዩ ሙሉ ቪዲዮ ራይዎ ካው ድሕሪኩም ለሰኩም ያነ ሰላም ዘሐፍተይ زير مسكن سلام زير مسكن لما انت او وقرا خلتو علينا نركب ስለዚህ ናይ ውቅሮ ዘሎ ናይ ኦስካር ፈርኒቸር በሙሉኦም ማለት እዩ ሕድሕዶም ዋጋታቶም ንደንበኛታት ነገርና ማለት እዩ እሺ ሰብንታይ ተንጀመርና እሺ ብዛዕቢ ሶፋ ቦንደድ እሺ ሓራሽ እዚ ቦንደድ እንደይ ዋጉ ታዓለ ጥራት ኣሎ እስኪ ንገርም ስፖንጁ አንደኛ ደረጃ የቀስተ ደመናዩ ጥራቱ አንደኛ ደረጃ ዋስተና ናይ 6 ዓመት ነይና እሺ ሃውዚ ኮነን ስራሕ አዲስ አበባ ተሰርሕ ይልመጽ ኦኬ ዋጋኦም 110 ነው اسي 110 ነው ዋጋው ማለት ነው በዘይ ቴብል ናይ ቴብል ከዚህ እንደይ ዋጉ ቻይና ቴብል 30 ናይ ውሽጥ ዓዲ ቴብል ለን ኦኬ ሓራሽ ናዚ አነ ሄድሽ زي ترك ሶፋ ይባል ኦኬ ሓራሽ እንደይ ዋጋው ተመሳሳሊ ምስ ቦንድድ ሶፋ 110 ነው 110 بزي تيبل يو تيبل تشاينا تيبل بين الشوط 30 لا حدا يو مالتي تيبل تشاينا بقى ناي وچ እንዳሆነ 30 او ناي دغ او 30 يو مالتي አራይት ቦሽ ናውዚ زين الشيب صوفا بعد الالقا يبحال اوكي واغو 75 سبونجو عندنا درجه قستدمنا مستعبي بوندد ايكون الشيب صوفا بعد الالقا زي الشيب صوفا بعد الالقا تبال اوكي بزي طاوله يا مالتي بزي تيبل بزي ناي ماخل ببينيش اوكي تيبل ግን ሓደ عين ተዋጋዩ ማለት او ترانسبورت بناصا خبعنا
اوكي لكن دي عمت واستنانيو ناي 6 عمت واستنانينا حاره تكون كوموديني ومعري زي الشب على القا تيا خابزي انفليت بلي القا يبلا ثاني ويتي ثاني نيا او اوكي حرش زي انت نيا زيا خابزين كابز من بعد القا فليت بلاس القا يبلا زيا حنت كبي ازيا بين كاوي واقع 7 مجرش 7 او سبونج كله معري بوندد يمالك او خلنا بوندد بس بوندد معري بوندد كل معري واقع زون كم تناي مجمر تادي او بوندد كله معري واقع 110 مجرش ذا تيبل زي معري مساني كلرني اتفرال مر معري مساني بوندد يا زال عبيت راشي كالي زيرا انا نغرت هالي ايش زي كالي قم ساطنات ني زي ناي جما 16 واقع هندي 16 زي مترون عسرانيا قم ساطن 5 بعد 3 تخفات ديني او بعد 3 تخفات العلوي العلي اوكي ابو خليزي 5 مجرشه أظنها زي وانت مساساريت مسأ مع رأيين واقعا 5 ايه وزن 4 ينزلوا زين مترون عسران 5 مجرشه زلا مترون سوسان 53 واستنى نايش او اب ديسا يسرح وش تعديو واستنى نايش 6 عامت نيو كلن مالك او ترانسبورت خبعنا انا مجرشه انا خندي كذا نين زي مجرشه زلا 53 مترون سوسان مترون سوسان جرش كوراتن فتواتن ناي ميليكا يوتيوب channel زخونكم تخاتلت مالتي كم تتريو زلهم اوسكار فرنچر اب ورخل ተውላዓሎ ኢና ንርከብ ስለዚ ነፃ ትራንስፖርት ኣለዎ ናብ ዝኾነ ይኹን ካብ ዝኾነ ይኹን ቦታ ናብ ዝኾነ ይኹን ቦታ ማለት እዩ ናይ ነፃ ትራንስፖርት ኣለዎ ናይ 6 ዓመት ድማ ዋስትና እንይዎ ማለት እዩ 6 ዓመት ገዚኹም ኣብ 6 ዓመት ውሽጢ ክትሓቱ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እቲ ንብረት ፅሬት ንብረት ኣለዎ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ምርጫኹም ኦስካር ፈርኒቸር ይኹን ኣብ ወረኸል ተውላዓሎ ከምዝኒ ኣልጋ ምናምን እንሄድ እዩ كوراتن فتواتن ناي ميليكا يوتيوب channel تخاتلتي كمتي سمعكمو اوسكار فرنيچر نا ملا تግራይ ናይ ነፃ ትራንስፖርት ኣለዎ ናይ 6 ዓመት ድማ ዋስትና ኣለዎ ማለት እዩ ቀዳማይ ምርጫኹም ኦስካር ፈርኒቸር ይኹን ሰብስክራይብ ላይክ ድማ ኣይንረሳ ደቂ ዓበይቲ ሸር ውን ግበሩ